شما را آشنا میکنم. سلام. امروز در برنامه مدیر پیشین اداره سرمایه‌گذاری و اموال دولتی حکومت سوخت ایبنامه رشوه‌ستانی را رد میکند. دوستان کل آمریکا اعلام کرد که با هدف جلوگیری از برخورد منفعت‌ها از نظارت تحقیق دخالت روسیه در انتخابات آمریکا دست میکشد. من تصمیم گرفتم که از هر گونه تحقیقات مربوط با معرکه انتخاباتی ترامپ برکنار باشم. و قصه اذیت کودکان و به فاحشه‌خانه تبدیل دادن کودکستان در ولایت سرخندریای ازبکستان این جمهوری را تکان داده است. این نوار را کمیته امنیت ملی با کامرای پنهانی گرفته است و این نوار حاضر در همه ولایت‌ها در همه ولایت‌ها نشان داده ایستادن، همه جمع کرده معلم‌ها را. در نسبت مدیر پیشین اداره سرمایه‌گذاری و اموال دولتی حکومت سوخت برای قلابی به مقدار کلان پرونده باز شده است. مقامات اجنسی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیون میرزا احمد رستمزاده را برای گرفتن $40,000 پاره متهم میکند. این نهاد میگوید از ساکنان برای به نامشان گذراندن چند انشاءات دولتی پول زیاد ستانیده است. میرزا احمد رستمزاده آخر ماه ینور امسال بازداشت شد، اما فعلا با شرطی از محل اقامت بیرون رفتن در آزادی بوده است. خودی رستمزاده روز 3 مارس در صحبت با رادیو آزادی تمام اتهامات را رد کرده گفت تلاش نکرده است از کسی پول ستاند. دوستان کل آمریکا شام دیروز اعلام کرد که برای خلل نرسانیدن به تفتیش دخالت روسیه به انتخابات پرزیدنت آمریکا او از نظارت این قضیه خودداری میکند. همچنین طور معلوم می شود بر علاوه دوستان کل و سابق مشاور امنیت ملی پرزیدنت آمریکا مایکل فلین چند مقامداری ستاد انتخاباتی دونالد ترامپ با منصبداران روسیه دیدار و گفتگوها داشتند. تفصیلات در گزارش همکارمان ساجیده میرزا. روز پنجشنبه کاخ سفید و مطبوعات آمریکایی گفتند که سفیر روسیه در آمریکا نه تنها با دادستان کل ایالات متحده جف سیشنز بلکه با یک عده یاوران بلندپایه دونالد ترامپ با شمول داماد او جرد کوشنر دیدار و گفتگوها داشته است. در برابر نشر این اطلاع شام 2 مارس دادستان کل آمریکا جف سیشنز گفت از آنجایی که او در انتخابات پرزیدنتی سال 2016 در ستاد دونالد ترامپ نقش بازیده است، برای جلوگیری از برخورد منفیت ضرور می‌داند از هر گونه مداخله در تفتیش دست داشتن روسیه در دوره انتخابات پرزیدنتی خودداری کند. من تصمیم گرفتم که از هر گونه تحقیقات مربوط با معرکه انتخاباتی ترامپ برکنار باشم. فعلا اداره فدرالی تفتیشات FBI و کمیته های کنگرس روابط ستاد انتخاباتی دونالد ترامپ با روسیه را تحقیق می کنند. با نوشته خبرگزاری های آمریکایی، داماد پرزیدنت جرد کوشنر ماه دکبر بعد پیروزی دونالد ترامپ در برج ترامپ واقع در شهر نیویورک با سفیر روسیه سرگئی کیسلیاک ملاقات کرده است. به قول کاخ سفید این ملاقات به نشان احترام بود که در آن مایکل فلین نیز حضور داشت. فلین که در ماه ینور یاور امنیت ملی پرزیدنت ایالات متحده تعیین شد، بعد کمتر از 1 ماه برای دادن معلومات غلط درباره صحبت‌هایش با کیسلیاک به نایب پرزیدنت آمریکا مایکل پنس از مقامش برکنار شد. پرزیدنت آمریکا دونالد ترامپ هنگام سفر به ایالت ویرجینیا گفت که به صمیمیت سیشنز باوری کامل دارد. جناب پرزیدنت، هنوز هم به سیشنز باور دارید؟ کاملا. روزنامه‌های آمریکایی اطلاع می‌دهند که تابستان گذشته سابق مشاور سیاست خارجی ستاد ترامپ در دوره انتخابات پرزیدنتی آمریکا کارتر پیج هم در حاشیه انجمن حزب جمهوری‌خواه آمریکا در شهر کلیولند در بنیاد هریتیج با سفیر روس ملاقات کرده بود. در همان نشست یکی از واخوری‌های جف سیشنز با کیسلیاک دایر شده است. آن زمان پیج گفته بود که در ارتباط با روسیه به یگان کاری ناشایم راه نداده است. روزنامه USA Today می‌نویسد رهبری بخش امنیت ملی ستاد انتخاباتی دونالد ترامپ JT گوردن نیز در حاشیه انجمن با کیسلیاک ملاقات داشت. برنامه را ادامه میدیم. پخش یک نوار ویدیویی درباره آزار و اذیت کودکان و تشکیل فاحشه‌خانه در چند باغچه بچگانه در ولایت سرخندری ازبکستان که همرز با تاجیکستان است بحث‌های تندی را برپا کرده است. در نواری که از سوی مقامات با دوربین‌های مخفی ثبت شده است دیده می‌شود که چگونه کارمند باغچه کودکان را با کارد ترس می‌دهد. در این برابر شبانگاه همچون فاحشه‌خانه استفاده شدن کودکستان‌ها نیز انعکاس یافته است. عکس‌العمل مقامات ازبکستان را به این نواری جنجال برانگیز من از همکارم صدرالدین اشوروف بخش ازبکی رادیو آزادی پرسیدم.
خوش آمدید صدرالدین. خب میتونید بگید که بعد از پخش این نوار جنجال برانگیز عکس‌العمل در ازبکستان چگونه بود؟ چون مقامات میگن که چندین نفر را علاقه از کار سبکدوش کردند. زیاده از 10 نفر ملازم‌های رایون و همده از ولایت از کار از کار گرفته شدند. این نواری که در کودکستان بچه‌هایی که تحقیق شکنجه میشن، تحقیق ظلم میشن، این خیلی نوار حالی در ازبکستان یگان بار نشر نشده بود. این نوار را کمیته امنیت ملی با کامرای پنهانی گرفته است و این نوار حاضر در همه ولایت ها نشان داده ایستادن، همه جمع کرده معلم ها را، مسئولان کودکستان را جمع کرده این نوار را نشان داده ایستادن که چقدر مثلا تربیتچی ها در همون کودکستان به شفقت شدند که با کودکان اینقدر ظلم میکنند. شاید در دیگر کودکستان هم سنجش بگذارانند، معین میکنند که تا کجا جدا. همین روز ما فهمیدیم در ولایت سرخندری در زیاده از 20 کودکستان حالت هایی که همین خیلی حالت های بودن اونجا فهمیدند و این را آشکار کردند. هم با یک چیزی هست که همین کودکستان رو در وقت شبانه با اصلاحات خانه با فاحشه خانه تبدیل دادن. این چیزها هم آشکار شدند. حاضر این مسئله در حد وزارت معارف ازبکستان حل شده ایستاده است. خب شما گفتید این موضوع رو تحقیق کردید، پس برایتون معلوم است که این شکنجه یا بدرفتاری در نسبت کودکان در این کودکستان چقدر دوام کرده بود؟ 1 سال، نیم سال، چند ماه؟ ما پدری بابای همون کودک یافتیم که در همون نوار هست، مثلا همون تربیتچی با کارت بابای چی میکند میترساند، بابای هوای کودک را یافتیم و گفت که این چیز بسیار وقت دوام شده است در همون کودکستان. مثلا در ممکن بین سالها باشد، ممکن بین 6 سال باشد. این نبیره که 2.5 ساله بود و کودکان را میترساندن که برای چی تو خانه رفته شکایت میکنی از ما؟ برای هوای اینا کودکان را میترساندن که شکایت نکن. آیا نزدیکان کودکان جبر دیده گفتن که بعد از این گونه مناسبتی گویم پر از شکنجه و بدرفتاری، این گونه مناسبت با کودکان بر روانشون چی تاثیر داشته است؟ این تاثیر هم روحی هم جسمانی داشته است. من بابای همون کودک به من گفت که من در پروکراتور دیدم که وقتی که کودکان رو آوردن در اونجا با پدر و مادرشون آمدن به سوال و جواب، در اونجا من کودکان رو دیدم که باید گپ زدن نمیتونستن، گپ زدن به همون مشکلی میکردن. بعد ازارشون ترک کرده میمونده است. بعد از ترس و یا کسلی زرد دیگه پتیت رو گرفته است. بعد هوای اینها با کمک دکتر محتاج شدن، با کمک روانشناسانی. آمین. تشکر زیاد. یادآور میشیم که به سوالای ما پاسخ دادند همکارمان از بخش ازبکی رادیو آزادی صدرالدین اشرف. خوش آمدید بار دیگر. سلامت باشید. گزارش کامل درباره اذیت کودکان و باغچه‌های بچگانه ولایت سرخندری و همچنین شکل پوره این مصاحبه در وبسایت azadi.tj و آزادی ویدیو یوتیوب قابل دریافت است. نمایندگی اتحادیه اروپا در دوشنبه قرار دادگاه عالی تاجیکستان در مورد به تغییر گذاشتن حکم زندانی وکیل دفاع محکوم شده بزرگمریاروف را غیر شفاف گفته است. در اظهارات این سازمان که روز 3 مارس نشر شد آمده است که حکم دادگاه نقض حقوق بزرگمریاروف بوده، خلاف عهده‌داری‌های تاجیکستان در نزد قانون‌های بین‌المللی است. این سازمان همچنین به راه نیافتن نمایندگان اتحادیه اروپا برای مشاهده مرافعه اشاره کرده است. دادگاه شهر دوشنبه روز 6 اکتبر سال گذشته وکیل دفاع بزرگمریاروف را به 23 سال زندان محکوم کرد. خود بزرگمریاروف و نزدیکانش هم میگویند که حکم او پاسخ به تشبث تأسیس کمیته حمایت از حقوق بازداشت شده های حزب ممنوع نهضت اسلامی بوده، دارای انگیزه های سیاسی است.
мудири ширкати телеосанераи Шветсия бо ирсоли номае ба унвони се мақоми баландпояи Тоҷикистон хостааст ба мушкилоти ширкати Тисел расидагӣ кунад. Ин ширкат мегӯяд тасдиқ нашудани фурӯши саҳмияҳо ба бунёди Оғохон асои хадамоти зиддинҳисории Тоҷикистон онҳоро дар як ҳолати номуайянӣ қарор додааст, ки ба фаъолияти минбаъдаи ин ширкат ва пешбурди тарҳои рушди он монеа эҷод мекунад. ҳамкори мо Абдуллои Ашур дар ин бора бо Миндаогаст Абуртас, мудири ширкати Тисел дар Тоҷикистон суҳбат намуд. дар изҳороти ахири ширкати Телия гуфта мешавад, ки оҷонсии зидди инҳисории Тоҷикистон 3 моҳ боз ин ҷониб додуситати Тиселро бо созмони рушди иқтисодии бунёди Оқохон тасдиқ намекунад. дар чунин шароит мудирияти ширкат чӣ гуна кор мекунад? В такой ситуации, если смотреть, да, про сделку, акционеры, существующие акционеры, да, если агар ба вазъият назари куллӣ андозем, мебинем ки саҳмон ки яке 40% ва дигари 60% саҳмияҳоро дар даст дошт, тасмим гирифтанд ки кулли саҳмияҳо дар дасти як ҷониб бошад. созишнома 7 сентябр баста шуд ба шарте ки ин додуситат аз сӯи оҷонсии зидди инҳисории Тоҷикистон тасдиқ мешуд. рӯзи 14 октябр онҳо ҳамаи ҳуҷҷатҳоро ба оҷонсии зидди инҳисорӣ супориданд. ҳоло мо дар як вазъияте ҳастем, ки як нафар гӯё фурӯхт ва дигари ҳанӯз нахаридааст. ин давра барои менеҷмент хеле сахт сепарӣ мешавад, чунки ҳеҷ кас мунтазир набуд, ки дар иҷрои ин доду гирифт чунин таъхир сурат мегирад. аз ин рӯ чунин нома навишта шуд. мо то ин доду гирифт ҳам аз соли 2015 мунтазир будем, ки Телио аз Тоҷикистон меравад ва саҳмияҳояшро мефурӯшад. билохира саҳмдори мо созмони рушди иқтисодии Оқохон гуфт боқимонда саҳмияҳоро мехарад. мо албатта ба муштариён хадамоти худро пешкаш мекунем. ҳама барномаҳоям фаъол аст, аммо ин номуайянӣ рушди ширкатро душвор мекунад ва ин гуна ҳолат набояд ҷой дошта бошад. Затрудняет развитие, да? Такая неопределенность, она в подвешенном состоянии не должна быть. кумитаи андоз мегӯяд бо ширкати Тисел ҳоло вориди як баҳси додгоҳӣ шуданд. метавонед бигӯед, ки ҳоло ин баҳс дар додгоҳ дар кадом марҳала қарор дорад? Суд пишет решение. То есть мы все... ҳоло додгоҳ ҳукми хешро менависад. мо мантиқи ин ҳамаро намефаҳмем. намедонем дар ин бозор чӣ гуна кор кунем. моро ба он муттаҳам мекунанд, ки мо гӯё андозҳоро пинҳон мекунем. аммо мо ягон даромадро дар ҷои пинҳон накардаем. мо бисёр шаффоф кор мекунем. ҳоло кумитаи андоз ба мо ва муштариёни мисли шумо мегӯяд, ки ҳақ надоред, ки бо пардохти абонентӣ ба якдигар занг занед ва гуфтугӯ кунед. ҳарчанд розигии оҷонсии зидди инҳисорӣ вуҷуд дорад, аммо кумитаи андоз мегӯяд не ва ҳамаи дақиқаҳои гуфтугӯро дар доираи барномаи пардохти абонентӣ тарзе хоҳад ҳисоб мекунад. ба гуфтаи ин кумита, ширкат ҳақ надорад зиён бубинад. ширкат ҳақ надорад аз соли гузашта камтар андоз супорад. бинобар хулосаи ман, дар кумитаи андоз беҳтарин соҳибкорон кор мекунанд ва онҳо бояд биншинанду пул кор кунанд, то ки ҳама ризо бошад. ман ҳамчун роҳбар аз афташ ин ҳамаро намефаҳмам ва ҳамаи роҳбарони ҳамаи ширкатҳои дигари мобилӣ ҳам дар ин кишвар гӯё соҳибкорони баде ҳастанду маълумот надоранд ва намедонанд чӣ тур андоз супоранд. ин ширкати Вавилон аст, ки соли 2014 натавонист, Билайн натавонист, Мегафон натавонист, Тисел наметавонад. хулоса мо ҳама шогирдони баде ҳастем. Билайн, который не умеет, Мегафон, который не умеет, Тисел, который не умеет. Мы все плохие ученики. ташаккур барои суҳбат. ва як хабари ҷолиб дорем. дар шаҳри Хуҷанд барои нахустин бор дӯстдорони ашёи арзишманди қадимӣ имкон пайдо карданд, ки маҳсулоти мақбули дилашонро бихаранд. дар рӯзҳои аввали баҳор дар ин шаҳр намоишгоҳе шурӯъ ба кор кард, ки дар он осори таърихӣ ва маҳсулоти ҳунарҳои мардумӣ ба маъраз гузошта шудааст. ҳамкорони мо, ки ба ин намоишгоҳ рафтанд, мегӯянд баъзе аз ёдгориҳо таърихи беш аз чанд сад сола доштаанд. гузориширо дар ин бора шумо метавонед дар сомонаи мо тамошо кунед. ин чанд хабару гузориши муҳиме буд, ки мехостем бо шумо дар миён бигзорем. хабарҳо ва видеоҳои бештарро дар вебсайти cw.ozodi.org, дар саҳифаҳои вижаи мо дар ютубу шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. хабарҳои мо ҳамчунин дар сомонаи Азия Плюс низ нашр мешавад. аз ҳамроҳиятон сипосгузорем. бароятон истироҳати хуб мехоҳем ва худо нигаҳдори ҳар яки шумо.